کوم بل سمن طلب کوم و توفا کل نفس ما عملت تو ہر نفس جزا داغی چی دا عمل کری ام لا ظلمون پا دی بظلم نشی کولے پا زیادتی دا بدائے یا پا کمی دا نیک سرام و درب اللہ مثلا قریتن کانت آمنتن دیو خاص قوم دیو خاص کلی اللہ ذکر فرمائی بیانی اللہ پاک مثال پا یو کلی سرام دا مثلا مبدلمین رو قریتن تینا بدل شو کانت آمنتن یو دا با آمنا مطمئنتن مطمئنی یا تیارت قوار غدن دا ترادی لے فراق من کل ادھار مکان نا دا دنیا میں اور ترادی فکر انعم اللہ دی کفر کی دا اللہ پا نعمتنو بانی اگر صدی اہل مکہ دی فازاقہ اللہ لباس الجوعی اسو اللہ دی بانی جامع دا لگے دا لگو لے پشاند جامی شی قہت پی راشی والخوف او دیرے بما کنسنون دا سحالت پا اہل مکہ باندی راگے چندو یو خورسون او خورن مرداری اڈوکی ویشول سرمنی ویشولی بیا ابو سفیان ہوتا ہے چھے قوم دے حلاکی گی اور تے چھے قوم دے دعاوں کا دا دا دی بانی اگر امتحان دا گنا وَلَقَدْ جَاؤم رَسُولٌ مِّنْهُمْ اگلے رسول دے دی جسنا عربی قریشی بشر فَقَذَّبُو ہو یہ دا اگر تقذیب کو فَأَخَدَهُمُ الْعَذَابُ یہ عذاب بالخوف والجوعی وَهُمْ ظَالِمُونَ اور دی ظلم کارو کنا فَقُلْ مَارَكُمُ اللَّهُ حَلَالًا طَيِّبًا تو دا اگر خورے اللہ رزق در کرے حلال طیب کے نفس خگنی وشکرو نعمت اللہ ان کنتم یا تعبدون شکر اللہ دے نعمت کتا دا اللہ عبادت کا ان کے اخدہ نعمت شکر نعمتنو شکر ادا کرے انما حرم علیکم المیتتا ام حرمات واقع اللہ ذکر کی حرام کے اللہ پتا زمان مردار وقفل مرمہ شوا یا شریط رقبانی زبہوں نے چولا دا مردار دا ودما وینا مراد دوینا وینا مسکوح دا ودن مسکوحن بل زیراغل دی ولحم الخنزیر خنزیر قوخا خنزیر طول حرام دے وخلق ساتی دے خود پارا ماہی اللہ لغیر اللہ بے آچے آت کرشوی نم دغیر اللہ پدے پوقت زبہ کی یا نظر لغیر اللہ ومنت تر غیر باغل سوک چی مجبور کرشی دے طالب دے لذت نی غیر باغل لذتن ولا عادن نجاور کون کی پا مستر آخر بانے یا تیو کون کی دے حد سد رمخنا فإن اللہ غفور رحیم اللہ بخون کے رحم کون کرے کہ سزیاتی تھی اسی دی وقتی دا سر اوگی سی غم خواہ سزیاتی بکی تو خدا غفور و رحیم دنی وَلَا تَلَا وَاسَ أَلْفِنَتُكُمْ الْقَذِبَةِ مو آگا چی تاسو بیانی جب اس تاسو درو چاہ دا حلالا حرام دا کور حلالی دا کور حرام دی لِتَفْتَرُوا عَلَى اللَّهِ الْكَذِبْ چی تاسو جو پا خدا دی دا دانستا درو گو اللہ افترنا اللہ الكذب علی افلحون اگا خلق چی جوڑی پا خدا دی دا دانستا درو دی نکامیاب کی گی متاؤن لهم متاؤن قلیل دی لک سامان دی نفع غصو دی دنیا ولهم عذاب علیم اور دی دی پار عذاب دی دردناک والذین حادو آکسان چی حدیان دی حرم نام قصصنا علی کا محر آج چی قصبائی اگر حرمت عارضیو کل جیز و فر نکدار شے پہ حرامو واد پہ حرام ہوئے مگر خاص واد کیا بیان شوی دی من قبلو وما ظلمناهم ما پہ دی ظلم نو کرے ولكن كانوا انفسهم يظلمون دي فقل ظن فقل ظلم كو كن ثم ان ربك الذين عملوا السوء بجهاله قد ربك اتى تعمل كي دي بدای پجاله سر جالت نما دي عارف دي پیغام نہیں دت دے کا پتنی دے بسم عذابی ثم تابوا بیا توبہ باسی من بعد قبل الذين واس اسلام کی دخل عمل ان ربك من بعدها لغفور رحيم بیشک ربسا پد دی جہالتنا پد دی توبینا بخون کے دے اور رحیم دے اللہ و پہ رحمو کی توبہ بے اللہ تعالیٰ قبول کی داش پاڑا سمر رکو شروع کی گی دا سورہ نحل نا دا دی رکو مخ کے سرا دا ربط مناسبت تے مخ کے بیانو دا نبی علیہ السلام اور دا تکذیب دا قوم دل تا بیان دا رسالت دا ابراہیم علیہ السلام اور بیان دا با صفات و فاضلہ دا ابراہیم علیہ السلام ابراہیم السلام دل میں سام نکو ددیر کو خلاصہ ان کان یریدون یکونو شاکرین فالحین فی الاخرت کچر دی ارادہ لری چی دی دی شاکرین شی او کامیاب دی شی پاخرت کے فالحین بالعصوۃ الابراہیمیہ دی باندے لازم دے اسو ابراہیمی ابراہیم السلام پر طریقہ بندے روان سی و ترغیب لصبر و تقوی والاحسان ترغیب دے صبر تا و تقوی تا و احسان تا و تسلی دا نبی کریم علیہ السلام دا پارا
حضور تا تسلیم چا کم دے ورکی ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ابراہیم سلام دے امتو امت منا جامع دا پاد خسال دا امت امام یقتدا بھی جامع لخسال الخیر کل امت ولی اللہ منتن کری ای مالا علم فیوائی دے بندان اشنا ندہ گرانا ندہ چہ دا طول عالم کمالات صفات پہ یو بندکے دا یو زیکی لکا حضور کی چہو دے کرو حسن یوسف دم عیسیٰ دے بیزاداری آج خوبا ہم دارن تو تنہا داری دے متید اللہ یو صفت حنیفہ مائلو او دین قیم تا دین حق تا بل صفت ان مشرقین نو دا مشرکان نا ایک مشرکان جوئی شاکر النعمی شکر نو نزا پارنا النعمتی نزا اللہ دا بل صفت اکتبا اللہ غرقر پر ربوتو پر رسالت سر دا بل صفت زیلا سرات مستقیم ایک دس سرات مستقیم نے غلار تا کہ علار دے اسلام نا و آتے نا ہو ورکرو ما دیکھ التفات راغے دا غیبت نا او چکم دینو خطاب تا او تکلم تا و آتے نا ہو ما ورکرو دتا فی الدنیا پر دنیا کی حسنتن حسنا اغداد نبوت رسالت نیک نامی انو فی الاخرت من الصالحین او دے پاخرت کی دا صالحان انہ دے نبوت سم وحینا الیکا یا محک ما تاتا انت تبی ملت ابراہیم حنیفا تابداریو کا دا ملت دے رہ صاحب بہت یہ مائل دے دا باطل نحق تا ما کان من المشرکین دے دا مشرکان انہوں انما جو علیہ سبتو نمگر دولے دے سبت اگا دلتا دا تحریم دا بعض سنو ذکر رشو اور تحریم دا سبت ذکر کئی چی دیو ایچی تا خالی پر اتاس اولی چی دین اخکار جائز گرنے دا خو چی کم دیو دینی بہنی کے گنی دا نشتا وینا دا ریبین سام پا دین کی دانو گرد اولی شو سبت باگی چی اختلافی کرو پا دیکی اور دا ریبین سام دین کی دانو چی خالی پر اخکار حرام دیکنے ان ربکا لحکم بینہم حکم کی رب صاحب مابینی کے قیامتی فی ما کانو فی اختلفون چیزی پائے کے اختلاف کرونا ادع الى سبیل ربک بالحکمت و تلحسنہ بلا لار دربتا تا حکمت سرا چی قرآن پاک دے او پواز حسن سرا چی قول رفیق او قول رقیق دے نرم قول دے او وجاد المدی سر مباحثہ کوا باللتی احسن پاگا طریقہ چا خیستی ان ربکا جادل نمراد ناظر دے مناظرہ سرا کوا ان ربکا علم من دلان سبیلی رب تا عالم نے پاک چاہ بیلا ری جائے رکھ دینا علم المحتدین او دے عالمی او پہ ہدایت مندن کو باندی ریخہ عالم نے پہ ہدایت مندن کو باندی پہ غز احد کی حتی حمزہ سرم اسلح شوی وا حضور کیلے دیر خپش ہو او التبا اللہ کسان سرم اسلح کن ستا پہ وز کے اے پہ نسبت کے اللہ حکم نازل کو کا عقاب اور قوائن عقاب اور کے مثل ما قبتم بہے ولین صبرتم یو پیو او کسبر کوئے لو خیر صابرین حضور یہ صبر کم وصبرو وصبر صبر کوا ما سبغ الا باللہ نہ صبر مگر پا توفیق دا اللہ یو صبر فاللہ دے یو صبر للہ دے یو صبر باللہ دے صبر سا الا باللہ مگر پا توفیق دا اللہ ولا تحزن علیہم مخبکی گا پا دے کافران اللہم یؤمنو قدیمان لا نوری ولا تکفی دے قم مما یمکرون او مکی گا پا تنگے کے داغنا دی تدبیر بد دوئی کئی بدئی ان اللہ مال لتقو والذین ام محسنون اللہ کا چاہ سرے چو متقیان دی نصرن وعونن دابل سورت شروع شو دیتا سورہ اسراء وی دیتا سورہ بنی اسرائیل وی دا بنی اسرائیل و ذکر پکر آغل دے اور دارنگا دا اسراء ذکر پکر آغل دے نطول سورت انا مولش پنن دا سورہ اسراء سرا تسمیہ دا کل شعب پیسم دا جو سرا داول نفسم سورت تے پہ اعتبار دا جمع او پنزو سم سورت تے پہ اعتبار دا نزول او سورہ قصص ندی رستو نازل شوے دی آغا یو کم پنزو سمو دا پنزو سم دے دا دی صورت ما قبل سرا دا ربط مناسبت تے چمخ کے صورت کے اللہ تعالیٰ دا محسنین سرا دا معیت پر ذکر فرمائے لے ان
ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون اللہ دخل معیت دا متقین سرا اور دا محسنین سرا ذکر فرمائے لو دلتا بیان دا معیت تے دا محسن اعظم اور دا متقی اعظم سرا لو محسن اغچ دینو نبی کریم علیہ السلام دے بنی نوع دے انسان کے اور لو متقی بنی نوع دے انسان کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تو پدی کے دا اللہ معیت تے دا نبی کریم علیہ السلام والسلام سرا دا ما قبل سرا دا دی مناسبت شو اور معیت دا دے چا دا غی اسرائی اکڑلا اور عجائب دا ملکوت دا ور تخکار اکڑل دا دا نبی کریم علیہ السلام سرا لو احسان شو بل مخ کے اللہ فرمائے لیو حضور علیہ السلام تا تخفکی گم ولا تحزن ددی پناشائستہ اقوال و افعال و تخفکی گما او دی کتا تس نسبت کے د شاعر یا د کاہن یا د ساحر یا د مجنون پدی خفکی گما دلتا بیان دے د سبب د عدم د حزن آسد کے عروج دے پشب معراج کی آسمانون ہوتا دا د حضور علیہ السلام د خوشالے د پارا یو سبب چی کم دینو داو گردین دارنگ لا اغا صورت چی کم دے اغی مخ کے شروع پا حمد بانی شے ہوا او ددی شروع چی دینو پا تسبیح بانی اوشولا تسبیح و حمد چی کم دی دا اخوان دی دا دوار و میز کے چی کم دینو دا ربط تے دا دوار و میز کے مناسبت تے دا مختلف وجوہات ہونا دا دی صورت او دا آغی صورت پا میل کے دا ربط او مناسبت شا کانا فی ما قبلو بیان معیت اللہ تعالی مع المحسنین والمتقین وہا ہنا بیان المعیت مع المحسن الاعظم والمتقی الاعظم هو النبی آخر الزمان علیہ الصلاۃ والسلام حیث اسرا بہی وَأَرَاهُ مِنْ عَجَائِبِ الْمَلَكُوتِ وَأَيْضًا كَانَ فِي مَا قَبْلُ بَيَانُ الْحُزْنِ وَالنَّهِ عَنْهُ وَهَا هُنَا بَيَانُ سَبَبِ عَدَمِ الْحُزْنِ وَهُ الْعُرُوجُ فِي الْمِعْرَاجِ إِلَى السَّمَاوَاتِ الْعُلَى دارنگ لا كان في ما قبل افتتاح سورة السابقة بالحمد وَهَا هُنَا بِالتَّسْبِيحِ والتسبیح والحمد اخوان دا دوار میں اس کی بیا مناسبت دا جی صورت موضوع بیان دا نسبت دین دا نبی علیہ السلام دے پا نسبت سر ادیان السابقہ ہوتا لکہ نبی علیہ السلام زمین دا امام الانبیاء دے او فخر الانبیاء دے او تاج الانبیاء دے دانگا دین دا نبی علیہ السلام دا امام الادیان دے او مد دادو دا امام الامم دے او کتاب دادو دا امام الکتب دے بیان نسبت دین النبی صلی اللہ علیہ وسلم بالنسبت للادیان السابقہ دے کمان نبینا امام الانبیاء علیہ السلام فکذا دینہ امام الادیان و امتہ امام الامم و کتابہ امام الکتب دا دی صورت چکم دینو دا موضوع شو دا دیر منیرو کو خلاصا بیان الدعوت الحق تی و بیان الزرطی بلبیک بدعوت الحق تی بیان دا دعوت حق دی او بیان دا ضرورت تی لبیک تا پا دعوت حق بانی و بیان عاقبت المنکرین او بیان دا انجام دا منکرینو دے و تذکیرو بی ایام اللہ تعالی او پنور کول دی امت حاضرتا پا حوادثو پا عقوباتو دا امم مازیو باندے دی امت
وأن الإحسان والإساءة مع نفسه جزاء وباله راجع إليه كسره خقي أو كبت كي كإساءة كي كإحسان كي أغا جزاء دد تراجي دا دتا دا إحسان بدلا بملاوي دا إساءة بدلا دا بملاوي وبيان شان القرآن الكريم أو دا قرآن الكريم شان بوم بيان كي والتذكير بما بعد الموت او تذکیر دے پا اغا واقعاتو کی راضی پس تمرنا والاخبار عن بعض المغیبات او پا دی کہ جب بعض المغیبات و اخبار نبی کریم علیہ السلام تا دام ذکر کی داد دی رکو خلاصہ شوا ذکر اللہ فرمائی سبحان الذي اسرا بعبده پاکی دا ہغا ذات ترا چی بولے یہ بندخ پل لیلن دش پی من المسجد الحرامی دا مسجد حرامنا الى المسجد الاقصا مسجد اقصا تا چی بیت المقدس جماعت تے الذي ہغا مسجد اقصا بارکنا حوله چی ما برکت پیدا کے چا پیر لدینا لکھ دا دشام علاقہ چی دا دا برکتناک از مکوا بالمائی والاشجار والاسمار پو بو سرا نہرونو پکی پو ونو سرا پو میوو سرا پو بساتینو باغونو سرا جکا برکتناک از مکوا مدلتا نسبت تا برکت داد مسجد تاوشو حولہو چاپیر لدنا لنریہو من آیاتنا چوخو دے بندخ پلتا دا علاموخ پلنا دا قدرت عالم ملکوت ورتوخی انہو هو السمیع البصیر بشکا اللہ ریدن کے لئے وینا دا خلق لران او بینا دا پحالات دا خلق بان زنی مفسرین زمین راجی کی نبی علیہ السلام تا جو حضور او ریدن کے پاغش پا چسی او ریدل او لیدن کے چسی لیدل بدی دا آنچ از دیدن بیرون بود مپر سزماز کیفیت کی چون بود اگا سیو لیدل چا دلی دونا بارو مانا تپوس مکوا چا سیو لیدل او سنگ او لیدل نچندی گنج دو آنجان چونی کہ تن محرم نبود دا جا و جان نیس آل تن چونی او چندی دا نزئی گی تن التا محرم نی او جان دے او بل محرم نی اگر یو بیل مقام دے دا مقام ہچا تنظر ملاو شوے سوا دا نبی کریم علیہ السلام نا دیو جن نبی علیہ السلام التمام دا انبیاء گرزی دلے دے بیت المقدس کی او غوث اعظم بود فخر اولیاء چو محمد بود فخر انبیاء دا غوث اعظم دا فخر دا اولیاء او دا نبی کریم علیہ السلام دا فخر دا انبیاء او غوث اعظم بود امام اولیاء چو محمد بود امام انبیاء سنگ غوث العظم دا چکم دے انو امام دا اولیاء پیشوا دا اولیاء نبی کریم اسلام دا غب پشان دا سنگ دا دا تشبیح اغسر ور کریشوا دے امام دا انبیاء او غوث اعظم بود تاج اولیاء چو محمد بود تاج انبیاء دے تاج دا اولیاء اگر تاج دا انبیاء دلتا را سبحان اللذی اسرا بعبدہی اسرا چکم دے سبحان خواہ مصدر دے یا اس مصدر یا عالمی مصدر یا عینی مصدر اگر راضی عامل بے محذوفی نسبح سبحان اللذی اسرا بعبدہی اسرا دے اسرا نہ دے اسراوی شب رویتا دشپیت لوتا ذکر دے لیلن پست اسرانا یا محمول پا تجرید باندی یا محمول پا تاکید باندی تجرید مانا دادا یو لفظی معنی مرکبی استعمالو شی پا بازی مانا کہ انسلاخو شی دا بازی مانا نا دا مانا دا تجرید دا دا اسرا مانا تشبول شو پا دی وقتی او یا تحمول پا تاکید باندی دی دا شپی بوتلی و دا شپی دلتا دلیلن زکر پس اسرانا دا باب دا تاکید نشو طالبان ذکر سوال کئی
الکلمۃ لفظا وجعل معنا مفردا ھذا من قبیل قوله تعالی سبحانی اسرا بعبدی لیلا ماشور پسداوی دی کے سغرز دے دا سوال کے لے کہ ال تک محمول پر تجرید یا تاکید دے ندل تک عمدہ محمول پر تجرید او تاکید بانے الذین دا معلوم اشوا کہ اطلاق دا مبہمات پا اللہ صحیح دے زن علماء اطلاق دا مبہمات صحیح نہ ہوئی دا نمونہ دا اللہ توقیفی دی دا دنوں پا حیثیت نہ دے ذکر شوے دا والسماء ما بناها والارض ما تحاها سبحانی اسرا بعبدہی نور دا دی امثال قرآن پاک پا کسرت سرا اطلاق دا مبہماتو پا اللہ باندے راغے لگے دلتا بعبدہی کہ عبد عبارت دا روح و دا جسد دوالونا دین دا معلوم شلا کہ نبی کریم علیہ السلام دا معراج چکم و جسمانیوں دا بی جسدہی و روحہی دا دوالو او قادیانان چی دی غدین انکار کی دا معراج جسمانینا اگر عزت اوخ پا پور تکا کہ بلا پور تک ہے بابا بلک دے اگر دا قیاس کے چھ دا گنے دا دلتے چکم یوخ پا پور تکے بلا بیانیشی پور تکولے دا نبی کریم انسان بو تک چکم آخو دا عادت نا خلافو پلک سات کے دا ٹول سیر دا اسمانونو جنتونو تخکارا شو دوزخونو تخکارا شو دا عبدہی نا دا معلومی گی چھ دا بی جسدہیو دا دیو جنا دا سبب گرزی دلو دا وارد فتنی دا خلقو زن خلقو تا تعجم خارشو بو جہل وغیرہ ویلخا پیوش پکی بیت المقدس تا املاری او چکم دے دا اسمانو سیر دیو مکو جنتو ندی ملی دل دوزخو ندی ملی دل بیا پا غش پکی واپس رالی اگی تا دا تعجم خاری دا او بو کر صدیق سیب چووری دا بلکل چی نبی ساموی دا شوی دی زکا اگر تا چکم نیو صدیق وی دلتا کی دا عبدہی چکم دے دا نبی سامنا تعبیر چی شو دے پا عبدہو و پا عبداللہ سرا دا پا مقام دا تشریف کی شوی دے سبحانی اسرا بی عبدہی و انہو لما قام عبداللہ نور دا دی امثال واخلا او دا عبدیت چی دے دا صوفیان و پیستلا کے او خاص مقام دے رشتے درگر دنم افتاد دوس میں بود ہر جا کے خاطر خواہ اوس زما پگاڑ کے دا عبدیت رشتہ پرترا چکم خواہ میں گا غواری بیائی منو بس زمبا گا خواہ بزم بس دک دا عبدیت چکم دے دا یو خاص مقام دے لیلن کے تنوین چکم دے دا دا پار دا تقلیل دے یعنی فی ساعت قلیلت لک ساعت کے دا خلق کی مشہور چی دا تلس کالش پوا او پکیلو اقصہ جوڑا کرے دا چی دا تیلی دا گانائی چلے نو اتلس کالش ارشم غوی پیوش پا کیستے ہو دا چکم دے لیلن کے علماوی تنوین دا پار دا تقلیل دے فی ساعت قلیلت قصیرت لک ساعت کے دا ٹول کارونا دا چکم دے دا شوی دی بیا دا معراج غشپا دا چی دا حجت نمخ کے نبی کریم علیہ السلام دا غم معراج تکل شوی دی چرتا راجی روایاتو کی چی دا کور دو مہانے نا چا دا علی سے اب خوروا دا حضور دا ترلوروا امہانے بانے مشہوروا دا غیر دا کور نتل شوی دی چرتا راجی چی دا دا مجد حرام نشوی دی چرتے دا شیب ابی طالب نشوی دی شیب ابی طالب علتے و درہ دا دہی سرا بائیکارٹ پیوانی شیو پا دا غدرہ کی دا حضور علیہ السلام پوخ کے ابو طالب سرا نو اغیر دا دری وارو توفیق دارے چی دا شیب ابی طالب چکم دے اغیر نا حضور اوست شیو مجد حرام تا علت چکم دے نو بیا شق صدر شیو نو شیب ابی طالب پا مکم و مکرمہ کے دے دا مکی نوم شو دا شیب ابی طالب نوم شو او بیا شیب ابی دا مسجد حرام ترا ہستے چھ نو مسجد حرام نوم سے چھ دا ٹول میں کے تطبیق سے کم نے دار آ گئے اگر مفصل حدیث کی راغلی دی جو لے ساما ترا گئے دا چچ دے دا سری شو مسجد حرام ترا ہستے چھ ما بیال تک جو کم دے نو براق را ہستے چھ براق مانے ز سور شو ما براق لگے دا سے سرکشی کلا نو بیا بیال سے اب محمد انتفلو ہا کدا تو محمد سام سر اداکار کہے ستابانی اشرف لدنا ترو سنے دے سور شوے نو فرفز دل براق و عرقن دا براق دا سی اشر میں دو او خلپ دبانی چی دے دارا للا نو بیت المقدس پوری
دا خود نس قرآنی نے ثابت تھے. الت نبی علیہ السلام الت امامت دا انبیاء کرے دے صفی پیشی نیان را پیش واشد بیا نبی کریم علیہ السلام تالتا دو پیالی اور روایت دری راجی دا پیو اور چکم دین دا شرابو اور دا ابو دا بندے سام اگا پی غستی دی تا اسب تا الفطر تا تا فطرت تا اور اسے دی بیا غینا پور تا تلل شوی دی اسمانونو تا بیا رو منی اسمان تا چی رسی دلی دی میں سامی افتح ور لرے کا آوائی چی دی من انت تسوکی اکبر سرا مما کسور سرا محمد سلم او قد ارسل ایلی دت ارسالو شو قال نعم او و بنعم المجی جا پخورات تو راغ لرے درواز لرے شوی دا بیا ملاقات شوی دا دم علیہ السلام سرا والدا سوک دا دم علیہ السلام دے او تی مرحبا بن نبی صالح او نبی صالح والابن صالح بیا غینا پس ملاقات شوی دے دویم اسمان کی دا عیسیٰ علیہ السلام سرا التا دویم اسمان در دا طریقہ باندے لر شوی دا دا سوک دا عیسیٰ علیہ السلام دے مرحبا بن صالح والاخ صالح بیا غینا پس ملاقات چکم دینو بل دریم اسمان تتلے دے دی ترتیب لا اعیاهم دی جمع کری دی اعیاهم یا دا حمزہ چرے آدم علیہ السلام تے اشارت تے عین عیسیٰ علیہ السلام تے اشارت تے یہ حیال امسان اشارت تے یہ حنر السلام تے اشارت تے موسیٰ علیہ السلام تے اشارت تے دا پا ترتیب سرا طول کے آخر کی ملاقات او بیاد ابراہیم علیہ السلام اغسر چکم دے دا شوے دے بیا نبی علیہ السلام دا وی سپٹ خبرہ نو دا حضور تل خدا قانون دے چھ دربان تا سو کلاری نگہبان نو بار سے نو بتا پوس کئی دیو تی ور لرے کا افتح سو کے فلانے ماں سو دی در سرا اگر نپس ور لرے کی کنی دا حضور ور تلو دا صدا سنو چھ بس اونا سا پیو یا عالم ملکوت کے دے اس کم نینو خبر نو خدا قانون دے دستور دے چھ دغا سے چکم دے دا کی بیا نبی کریم علیہ السلام چھ واپس راتو دا سر منتہا تا چھ اور سید جب علیہ السلام برا بیا نشت لے اغور توائی چھت ما سرا پور تولی نزی چنان گرم درتی ہے قربت بران کہ در صدر جبری لذو بازمان بدو گفت سالار بیت الحرم کہ اے حامل اے وحی برتر خرم چھ در دوستی مخلصم یافتی انانم سے صحبت چرا تافتی بگفتا فراتر مجالم نمان بماندم کی نیرو ابالم نمان اگر یک سری پوئے برتر پرم فروغی تجلا بسوزت پرم چو وصفت کنت سعدی نا تمام علیک الصلاۃ نبی و السلام سعدی سے دا ام پدی شیرون کی جگہ حالت چکم نے دا بیان کر دے موسیٰ علیہ السلام تو سو شو ویل پنزوس منجن مقرر شو اور تیستا امت طاقت دے نلری ما بنی سائل ازمیلی دی خدائنا تخفیف ہو غارا بیا کمی شوی دی یا پینز پینز یا لس لس آخری پینز پاتی شوی دی بے ورت ویلو چتے چکم دے نو تخفیف ہو غارا ویل مالا حیا را دی چی بیازم رازم آیا تران تا اعلانو شو چی دا پا زہر کی پینز دی او پمانا ثواب کی پنزوس دی من جا بہن فلی عشر ام صالحا دیتے شریعت منسوخہ قبل العمل دا شریعت منسوخہ دی پخوا دا عملنا دا پنزوس عمل شوی ندے وہ نبی اسلام اعتقاد دا جوساتا اعتقاد دا نبی اسلام قائم مقام دا اعتقاد دا امت تے بیا دا غینا پس دا پنزوس ہونا پنزو تا خبر چکم دے دارال اللہ عدل تا یو ویلائیو چی دا منو کسی دیو منی سکولی سی پلان دیو دین دے دا بلے گیا ہونا ولما تے تپوس کاؤ چی دا مگون رشتیا پنزوس ہو کنا اسی دا مولان ہوئی نا پنزوس ہو کنا نا دا پنزو لیکو دا موسیٰ علیہ السلام ما مشورہ ورکولا نبی علیہ السلام تا میں دا سوائے موسیٰ علیہ السلام کنا تیر شوئے دیو نبی علیہ السلام کم وقت ہو اتو اعلی مشورہ ورکولا نا کنا دا روحانی چا دینو خبئی نا میں گورا دمرا فیدہ من تورا سیدا پنز کم پنزوس یعنی پنز سلوی خمزونا دا معاف شو توم پینزک ہے زیم پینزک ہم تر قیامت تو مد با بینزک کی دادنوں نے فیدہ دے چا پوجہ ہو رسیدہ دے موسیٰ علیہ السلام پوجہ ہو رسیدہ چگہ حضور تعالیٰ مشورہ چکم دے ورکولا باقی دادا ذنی ان کے لئے حدیث سے ہوئی آپ رویز ہوئی چلا سے من گلت خبرہ دا ذکر چی دنبی ساملم سے دے موسیٰ علیہ السلام نے کام خونو چگہ تپتہ ہو دے تپتہ نوہ
دا دا علم سر تعلق نہ لری ار تجربے سر تاغا پخو فینی حالت تو بنی اسرائیلا ما انسان نے تجربہ کری دا نو آ تجربے جدا مقام دے دا علم بیا دا مسئلہ دا نو آگا تا تجربہ شی ہوا دیو نے نہ تاؤمت طاقت دا دی نہ لری ذکر دا مشورہ ور کر لا اور دا سے حدیث دے محدثی نے ذکر کرے دے یہ تمنگڑ تویل چکم دی دا حقات کے دسی حدیث نہ دا چکم دے دا انکار دے نو دا اگا عنایات دا اللہ پاک دا نبی کریم علیہ السلام سرا عالم ملکوت کے دیر سدونا دا ورت اخول اور دارنگ لا منزون چ دے دا پنزو سنا اور پنزو تا اگا چکم دی دا راغ لن دل ترال بارکنا حولہو مسجد اقصا دا مسجد دا شام دے ذکر دا لرے دے دا قدیتا مسجد اقصا ویلے شی نو ترسما دنیا پورے دا معراج احادیث و مشورو سر ثابت تے پور تتر ماشاء اللہ پورے دا پاخبار و حادو سر دا چکم دے دا ثابت تے درے حسی دی چکم دے نو دا معراج اللذی بارکنا حولہو اگا مسجد اقصا چھ ما برکت کے چاپی رد دینا بالماء والاشجار والاسمار والانہار نہرون دی پکی میوی دی پکی ونی دی پکی او چھ کم دینو برکتی زمکارا لنریہو من آیاتنا چون خودتا دا علامو دا قدرت پلنا جنت تے دوزخ دے نور دا عالم ملکوت چھ دینو واقعات تی انہو ہوا السمیع البصیر بشک اللہ ری دن کے دے او اینا لرا او بینا دے پافال دے خلق بانی موسیٰ علیہ السلام تا کتاب وَجَعَلْنَاهُ هُدًى لِّبَنِي إِسْرَائِيلَ گردولے من دا کتاب سبب دے ہدایت دا پار دے بنی اسرائیلو توراتو او دیکھ ماور تویلو اللہ تتخذو من دونی وکیلا منی سیما سوا زمانہ کارساز کارساز ما گانے کنا زرط من حملنا معنو یا زرط دا منادادا حرف ندہ مقدر دے اے اولاد دا حقا چا چا سوار کریو منگا دنو حالی سلام سرا پا کشتے کے ایک دوبارت مکا چا تعمیر شوی دے اباد شوی دا نو پنسل دنو حالی سلام سرا دنو حالی سلام سرور زامنو شام حام یافس کنعان کنعان دو کفارو پا صف کے لارو اور دادرے پاتشیو دوبارہ نسل چا قائم شوی دے ددی درونا قائم شوی دے لکدت ابو البشر ثانی وی داد بنی آدم دویم نکرے آدم علیہ السلام ابو البشر اولو او دا ابو البشر ثانی ابراہیم علیہ السلام دتا ابو البشر ثالث وی درہیم نکچ کم دے اگا ابراہیم علیہ السلام دے اللہ تتخذو من دونی وکیلا منی سے زمانہ بغیر کارساد اے اولاد دہا گچا چما سوار کرو سرد نوح علیہ السلام نا انہو کان عبدا شکورا بیشک دا نوح علیہ السلام دیو عبد و شکر گزار چو خوراک بے اکو اسکاک بے اکو جامع بے باغستا دبی الحمدللہ دا سنا شوا پنیمت دا اللہ تعالیٰ بانے اور سنا پنیمت دا اللہ بانے دا شکر دے ذکدت اللہ تعالیٰ عبد شکور ہوئے انہو کان عبدا شکورا وقدینا الہ بن اسرائیل ما حکم کرے و بیان کرے مو بن اسرائیل تدا خبرا فی الکتاب پا کتاب کی لتفسدن فی الارض مرتین تاس با فساد کوئے نقصان با کوئے بیمری با کوئے عسیان با کوئے پس مکہ کے دو کارتا ولتعلن علوان کبیرا او تاس با علو کوئے علو لویا لوی بغاوت با کوئے لوی تکبر علو با کوئے فیضا جاواد اولاہما ہر کل چراو عدد رمانو دد دوارو کارتینو اغدی زکریا علیہ السلام قتل کر نو پیغمبر چی قتل شی او یا زرمڑی پکی گی خلیفہ چی قتل شی پینزہ دیر زرمڑی پکی گی باسنا علیکم عباد اللہ علی باسن علی غلما پتا سبانی بندگان زمان چا صاحب دا قوتو چا صاحب دا جالوت یا دا بخت نصرو اپ دی باندرالے فجاسو خلال الدیار اگر زید دی پمیند کلو کے دین رودو نے پا دی کے روان کل وکان وعدم مفعولا دا وعدہ وکڑی شوی اللہ ویلو چی دغا سب کی گی دا زکریا علیہ السلام انتقام شو ثم رددنا لکم الکرتا علیہم
واپس کما دیر کرت او چدے مرت دوبارہ دویم دل سل کال تیر شو سل کال پس بیادی دیر شو او بیادی کی چکم دینو اگر کسرت دی چکم دینو دار آگے او بی اموالی مبنینا معلوم میں درکل زامن میں درکل نسل قائم شو وجعلناکم اکثر نفیرا ماؤں اکثر دی جہد دا نفرائینا نفری مزیات چولا ان احسنتم احسنتم لانفسکم کتاسو خکوائے نو خب زان لکوائے خوم زان سردی وین ساعتم فلہا او کچری ساعت کوائے نو دزان دا پارے کوائے بدیم زان سردا او چدینو نیکیم زان سردا ذکا دا دیغا وبال او نوال عطا دا بدتا ملاویگی فدا وعد الاخرتی چکل راشی وعدا دا آخرت رستنے نو بیا باسناکم تاسو بیا من پورتکو لیسو جوحکم چه تاسو غمجن شی مخون استاسو او لیسو جوحکم چه غمجن کی دا کم تاسو باندیرا دی خلق مخون استال درا بالقتل والسبی دی بانی بیا تتیس رومی راغے یا اربانی چه دے سنجاری براغے بیا اربانیرا لل دی بیا دوبارے حیال سام قتل کو بیوز علی زکریا علی سام قتل کو ناغی پاداش تراغے دوبارہ یحییٰ علیہ السلام قتل کو داغی پا پاداش کے لالن وَلِيَدْخُلُ الْمَسْجِدَ كَمَا دَخَلُوا أَوَّلَ مَرَّةٍ او تے داخل شو دی جماعت تا لکا داخل شو اول کرتے وَلِتَبْرُوا مَا عَلَوْ تَكْبِيرًا دی حلاک کر دی پی غلبہ کروا پا حلاک اولو سرام بختنا سر فل اکرت اول یو یو الڈال خور بر اوڑے او بیت المقدس جماعت کی بات چوئے بس آخو پلکونو لہ کرو بیت المقدس خور کے پٹ شو نومر سے پا زمانہ کی چی بیت المقدس فتح شو دوبارہ بیاد آگئی چی کمنینو تعمیر اگر دوبارہ ہو شو بیاد آگئی صفائیو شولا اگر دوبارہ تعمیر ہو شنو عسا ربکم ان یرحمکم قریب دے رب تاسو پا تاسو باندے رحمو کی کچرے تاسو فساد نکوئے و ان عدتم کتاسو عودو کا فساد تا نعودنا بیا بعوذکم من عقاب تنو ان عدتم الى الفساد عدنا الى العقاب من بعوذک عقاب تنو وجعلنا جهنم للكافرین حصیرا اگر ذول دے ما جہنم دا کافرانو دا پارا محبس دا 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 پارا جیل خانہ دا ذن علماء وی کہ پا پوزی بانی ممون نکے ذکا اللہ جہنم تا حصیر ویلی دی وجعلنا جہنم للكافرین حصیرا منگا تحصیر پا مانا دا محصر سر دے محصر مانا جائے حصر جائے حبس جیل خانہ دا اور دل تحصیر مانا پوزے دے اگر حصیر جدا مانا دا دا جدا مانا دا انہا دا القرآن اہدی للتی اقوام بیشک دا قرآن چے دے ہدایت کئی لطریقت اللتی اگر طریقی تا چاگا اقوام ای اگر استواری برابری دا ذکر دا قرآن پاک شو دا غی دشان شو ویبشر المؤمنین خوش خبری ورکی مومنانو تا اللہ عمل و صالحاتی اگر مومنان چی دی عمل کی دا صالحاتو ان لہم اجرن کبیرہ ببشر بھی جیسے دے بے ان لہم پا دیشان سرا دی دا پارا اجر کبیر دے لی اجر با اللہ تعالیٰ ورکی یو نیکی یو پا لس یو پا وسوا دا دینوں زیادتر ماشاء اللہ پوری وان لہم ان بالآخرتی دا غواد شو دا ثواب دا وعید دا عذاب بے شکا آکسان کی ایمان پا آخرت نروڑی اعتدنا لهم عذابا علیما ما تیار کردے دا پار دوی عذاب درناک دا وعید بالعذاب شو ایمان پا مابین خوف او دا رجا کے دے دا دیمر کو شروع کی گی دا سورہ انتر اسران دا دیرو کو ما قبل سرا دا ربط مناسبت تے کان فی ما قبلو بیان المسیئین والمحسنین وہونا اذن کذالک مخ کے بیانو دا مسیئینو دا محسنینو او دا غید انجام دلتا ہم بیان دا محسنینو او دا مسیئینو دارن مخ کے بیانو دا طریقی اقوامی للتی اقوام او دلتا ہم بیان دے دا طریقی اقوامی دا ما قبل سرا دا دی ربط او مناسبت دا دی دیمر کو خلاصا یقول اللہ تعالی اللہ تبارک و تعالی فرمائی نحن ندعوکم الی طرف نہار روحانی من تاسو بلو طرف دا سی روزی تا
چا روحانی روز دا لابد فی من الیقظتی دی نهار روحانی کی دا بیدارے نلابدی دا چی تاسو بیدارو سے ادو نشے او ومن اراد القوا فی العمل او دا خپل قوتونا تاسو پا عمل کی صرف کئے ذکر اشتغال چرے دا شان دا احیاو دے او فراغ چرے دا دنیا دے کارونونا دا اعمالونا دا شان دا امواتو دے بل بیان دا عجلت دا انسان دے چی انسان پا طبیعت کے تلوار گندے دے خلقل انسان من عجل او بیان دلائل توحید او بیان دا دلائل توحید دے و تذکیر بما بعد الموت او تذکیر دے اگر واقعات چراتن کی پس مرنا و ان نوال الہدایت للمہتدی عطا دے ہدایت دا مہتدی دا پاردا او بال الدلالت علی الدوال او بال دا گمراہ چی دے دا پا گمراہ باندے دے من قتل العذر بے ارسال الرسول او قتل عذر دا پا ارسال دا رسول سرا چی اللہ پیغمبران علی گل او دا چا عذر پاتے ندے چی ما تا پتہ نوا و التذکیر بی ایام اللہ او تذکیر دے پا ایام دا اللہ تعالی سرا پا حوادث دا اللہ تعالی سرا و التفریق بین العباد بی التدلیل و عدمہیم تفریق دا پا ما بین دا دی بندگانو کے پا تفضیل دا بازو او پا تدلیل دا بازو زنی خلق چکم دی گمراہ دی زنی خلق چکم دی آغا صاحب فضل دی بیا صاحب فضل چی دی آغی کم تفریق دا دا چا فضل دیر دے دا چا فضل چکم دے کم دے سمر اعمال خوی عمر فضل زیاد تے سمر اعمالو کی کمیں التا فضل کی کمیں اللہ فرمائی وَيَدْعُ الْإِنسَانُ بِشَرِّهِ دُعَاءَهُ بِالْخَيْرِ دعا کی انسان پشر سرا کل سرے غصصی زان تخیری کی بال بچ تخیری کی آلو عیال تخیری کی پشر سرا دعا ان مثل دعائی بالخیر دعا پشان دعا دو پخیر سرا ظاہر کہ خدا حمل مبالغتن شو دعا غوری پشر سرا دعا دا خیر اچھے دا خیر دعا شنو شر بگی دا کم زیر آگے دا شر دعا دا شر دعای دا خیر دعا دا خیر دعای دلتا مانا دادا وَيَدْعُ الْإِنسَانُ بِالشَّرِّ دُعَاءً مِثْلَ دُعَاءِ بِالْخَيْرِ سم دعا پا خیر سڑے پا کوشش سر غواری او پا شوق سر غواری دے دا دا شر دعا مدقا سی غواری وَقَانَ الْإِنسَانُ عَجُولَا دا دا انسان اغا عجلت تے انسان تلوار گند دے دا غیر تلوار دے چلک دعاو کی قبول نشی وی کم دعو تو فلم استجب لی دعا می چلے سون او کلا قبول نشولا حدیث ان اللہ لا یملو حتی تملو خدا نہ ملال کیجی خدا سو ملال شے سنگا ملال شے یقولو حدکم یوتن ستاسو وی کم دعوتو فلم استجب لی سمر دعاگانی میں اکلی دعا میں قبلی گنا داد انسان چے دے عجلت تے خلق الانسان من عجل انسان پیدا دے تلوارنا دا تلوار گو دے پارے امادہ دا دمر چے دے نو دا اللہ تو فرمائل چی دے دا انسان دا تلوار نا پیدا دے گا وَجَعَلْنَ اللَّيْلَ وَالنَّهَارَ آیَتَيْنِ گردولی دیما دا بعد دلائل توحید دی گردولی دیما شپی لرا اورد لرا آیتین علامی درود اخپلا علاما دا او دا شپی اخپلا علاما دا نور کی رنا شی پک تیار شی دا اسمان پا لمن کی نرے کر خخکار شی اگا بیا چی دیر اور پرتگی طول عالم تیار شی اسمان پا لمن کی نرے کر خسپی نخکار شی سبا صادق آرا پرتکی طول عالم راشی دا دو عالمی دی دسپی جدا ادر جدا فمحونا آیت اللیلی ما حکمونگا علام دسپی پر لارشی و جعلن تن نهار مبصرتن او گردو مونگا اگر روز نخ علام در روز مبصرتن فی چاہی کلی دل کولشی دا علام در روز حلیدون کے ندا نسبت دا مجاز اقلی دے مبصرتن فی ہے لِتَبْتَغُوا فَضْلًا مِنْ رَبِّكُمْ دیدہ پارا کہ تاسو اُلَتَوَئِ فَضَلْ دَرَبْ دَرِزْقْ طَلَبُ كَئِ زمیدار زمیدار ہے پسے لڑشی دکاندار دکاندار ہے پسے لڑشی ملازم ملازمت روان شی طول پل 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 کارنوں پسے روان شی علی السباہ چو مردم برو اکار روان بلا کشان محبت بکو یار دون ساتھ چو خلق پاسی پخ پل پل کارنوں پسے روان شی دا بلا کشان محبت دا دیار کسی ترازی درسگاؤن ترازی مدرسو ترازی کتابون ترخ کی نیولی دی دیار کسی ترازی وَلِتَعْلَمُ عَدَدَ السِّنِينَ وَالْحِسَابِ
او دید پارا کہ تاسو عالمان شے پشمیر دا کلونو او دا حساب بانے روز دی شپرا دی کتون عمر روز وے سب پتا با دی حساب لگے دا کتون عمر شپا وے سب پتا با دی حساب لگے دا او چروز تیر شی پتی سلیر گھنٹی تیر شی یو رض شپا تیر شی او تاریخ بدل شو بیا دو امر آگے دا غصور پسی میاشت جوڑی شی دا غینا کلون جوڑی شی دا حساب جوڑی شی پا دی ماندے دا حساب کتاب روانی نو وَكُلَّ شَيْءٍ فَصَّلْنَاهُ تَفْصِيلًا او ہر شے دا ذریعاتو دا دننا اگے تا کم ضرورت پیخ دے من مادہ الی حاجتن ما تفصیل کے دا غی تفصیل سرا دل تمرات دا کل شئین ضروریات دا دن مراد دی ذکر کہ طول تفصیلی اشیاء دا قرآن کے ندی موجود ہے بلکہ مراد تینا ضروریات دا دن دی چی کم تا ضرورت دے دا پیخ دے دا کل شئین دا موزمیر عامل ہو دے فصلنا دینا پس فعل مستقل بھی ضمیر دے نمانا چا فصلنا کل شئین فصلنا تفصیلا مفسر حدف شو اقامت دا مفسر شو بمقام دا مفسر بانے دا دباب دا ما اوزر عامل ہو نشکنا وکل انسان الزمنا و طائرہو فی اونقے ہر انسان لازم کر دے ماں اگا طائر دے دو اگا عمل لامہ دے دو پسٹ دے دے کے دا مجاہد سے خوئی غائط ہے و کاغذ پروت دے کتے ہی نہیں و کتے نوی نہیں خو اگا غائط پروت دے اگا عمل لامہ دے دو پرتا دا دا کل انسان بیا موز میں راملو دے الزمنا کل انسان الزمنا ہو بیا مفسر حضب شو اقامت دا مفسر شو پا مقام دا مفسر بانے فعل مشتغل بے ضمیر دے ممکن التسلیت دے بے عینہی پا اقفلا ونف یوم القیامت کتاب القاہ منشورا روب باسو در پار قیامت بانے و کتاب جدے باغ سر ملاقی شی آبدے ہوئی نی منشورا خوب بشورتا دفتر دا عمالو کخیو کبدوی دابو تخکار شی ویقالو لہو او دا تبویل شی اقرأ کتابک اول رقبل کتاب پل نامہ اعمال اولولا دے با پخپلا ال تک نپوئی گا ان پڑی ام با دے پوشی اولو لقبل کتاب کفا بے نفس کل یوم علی کا حسیبا کافی دے نفس تا نن دے پتا بن حساب کا ان کے دا نفس کا بیا فائل دے حرف جر زائدہ دا پا فائل لا دی کفا بے اللہ حسیبا کفا بے اللہ وکیلا کفا بے اللہ کفیلا دلتا کفا بے نفس کرے کفا نفس کا اليوم علی کا حسیبا من احتدا فانما ادعا تفرق شوان باغ سوک کی ہدایت بھی عمومی انما اتدی لنفسه ہدایت زان لمومی نفع دترا جیدا او لاب لپارد نفع دے ومن دولا اکسو گمراشی فا انما یدلو علیہا دے گمرا کی پزان باندے وبال دا دولال دا پدا باندے دے نوال دا ہدایت دا پارد دی محتدی دے ولا تدرو واجرتم وزر اخرى نباری یو نفس واجرہ وزر دا نفس اخرى یو نفس گنانگار دا غد بل گناہ نشی بار کولی چوی دا گناہ زمان پگارا تا دا کارو کا ازار گناہ زمان پگارا دا نشی کے دے باقی تسبیب دے چادر چادر پارا سبب جوڑ کو دا سبب جوڑ ان کے دے دا تسبیب مباشر شو او چکم کارو کی آد عمل مباشر شو تسبیب لبداغی سزا و جزاور کولی شی او مباشر لبداغی جزا و سزاور کولی شی کدھ نیک کو سببی جوڑ کر کدھ بدی جوڑ کر من سن فی الاسلام سنتن حسنتن فلو اجرها و اجمع ملا بیلا من القیامة من ان قسم من اجوہم سے ان سن فی الاسلام سنتن سیئتن فعلی وزرها نمع ملا الى اقبان ان غیر قسم من اوزارم سے ان چا بد بنیاد کی خود سونا ملکون کے بدی راضی کلس دی کچل دی کزر دی کسورا پورے پہ راضی ترخیر پورے نام اعمال کی دا ٹھون عمر و عبال لکلے شی او کچا نیک کار بنیاد کے خود نو سمرا پہ عمل کون کی دی نو دا آغی پہ نام اعمال کی دا ٹھون عمر آج لکلے شی نو دا پہ عبالو کی کمے راضی نو دا پہ جلو کی کمے دا آغی راضی دا تسبیب پوجہ دے چا سبب دا جوڑ کو او دا نشی کے دے چا سنے بالکل دا گناہ نا خلاصی تا خلاصی او گناہ زمان پہار دا نکی وما کننا معذبینا دا قطر عذر دا پہ ارسال دا رسول سارا نیمن عذابون کی دیو قوم حتی نبعث رسولا دیتا منگ رسولوی گو مبلغ و تولی گو پیغامون دا اللہ ورطا او رسی دا دینا پس کدے عملو کی دیر خدا نجات ببیا ممی او کونمو او عملو نکی نبیاد دا پارا حلاکتی پا دنیا کے
یا پاخرت کیا پہ دوارو کنو وعداد نا انہ لکا قریتن اللہ اخپل سنت او اخپل قانون ذکر کئی کلم ارادو لرو دا حلاکول دیو کلی دا ان مصدریہ دے اذا اردنا احلاک قریتن امرنا مترفیہا من امرکو متنعمین دا دی کلی تا دا اصل کے مترفینو نن پہ اضافت ساقت سے آزمی راجز قریہ تا متنعمین دا دی قریہ چکمب کے معتبر وی ناز پروردہ نففسقو فیہا دی کے فسقو کی نافرمانیو کی فحق علیہ القولو ثابت چھ پہ دغا قریبانی پہل قریبانی حکم دا عذاب فدمرناہا تدمیرا اللہ ککو پہلا کولو سرا اللہ دا زمان قانون دنو وکم اہلکنا من القرونی دا تذکیر چھ بی ایام اللہ دیر حلا کر دی ما دا لی قرونونا من بعد نوح پد نوح علیہ السلامنا نوح علیہ السلام قوم حلاک چھو این پس سمر قومون راغلی دی حلاک چھوی دی وکفا بربک بذنوب عبادی خبیرا بصیرا کافی دے ربستا بیا حرف داخل چھے پفائل بانی از کفا ربو کرے کافی دے ربستا پا ذنوب بندگانو بانی خبیرا بصیرا پدال کے خبردار دے او بصیر بینا دنو اس اللہ تعالیٰ بیا تقسیم ذکر کئی من کاری دل عاجلتا اگر سو کی رادی دا عاجلے کیا دنیا دا دا غمن ضرورن در دنیای عجلنا لہو فیہا ما نشا تلوار ورکو منگا دا غمن دا پارا پا دی دنیای چیز منگ ارادہ وی لمن نریدن چچا دا پارا منگ ارادہ لرو سم جعلنا لہو جہنم بیا دا خو کافر دے دا سر دنیا پکار دا بیا اگر دو منگ دے لرا او چلے اگا زید دا جہنم او یس لہا داخلی گی با دی جہنم تا مضمومن زم کرے شوے ملومن ملامت کرے شوے متحورا متروب رکل لے شوے کنا من اراد الاخرتا دا بلقسم خلق شو اگر سوکی اراد دا آخرت لری وسالا سایہا کوشش کی آخرت دا پارا کوشش دا آخرت دا سایو آخرت دا پات منظور و نظر دائی نسب العین دائی مؤمنون او حال چی دے مومنی فولائی ککان سایوکم مشکورا دا دی سای چی دا مشکورا دا مقبول دا اللہ دی لداغی نوال و عطاور کیم کل لنو مید دو ہر یو سرمان امداد کو ہاولائی و ہاولائی دی سروم و دی سروم من عطای ربک داتا دربنا دنیا کے اللہ درز گن سو محروم کینا کنا فرمان دی او کفن من بردار دی اے کریمی کے از خزان غیب گبر ترسا وزیف خورداری دوست آدرا کجا کنی محروم تو کبا دشمنہ نظر داری وما کان عطا و عربک محضورا ند عطا درب منا کڑی شوی انظر کے ففضلنا بعد و مالا بعدن دا بیاد بیان تفریقی دے اگورا سنگو روالیو کے ما بات پا بازو بانی محسنین دا می مسیئینو بانی دا غور کڑی دی والآخرت اکبر درجاتن خام آخرت کے دے لوی دی حد درجونا اکبر تفضیلا لی جہد تفضیلنا سنگ چی دنیا کے دبازو ببازو تفضیل دیں غروال دیں آخرت کے امدغہ سے دبازو بازو ان تفضیل بھی دا آخرت دا فضیلت دا پارا جدا سباب دی اور دا دنیا دا فضیلت جدا سباب دی لا تما اللہ الان آخرا اللہ مضمون توحید ذکر کریں مگر دو اللہ سر الہ آخر دے سر بل شریک مگر مزاتن مصفتن نہ عبادتن نہ امرن نہ حکمن فتقعد مضمومن دا تعریض دے امت تا تب اکین مضمون زم کڑے شوے او مخزولا متروک و نصرت ستا سر با امداد دا اللہ شامل حال نہیں حضور دا کار نکو خدا تعلیم دے چکم دین امت تا کنا دا درمر کو شروع کی گی دا سورہ بنی اسرائیل نا او دا سورہ اسراء نا دا دی ما قبل سر دا ربط مناسبت تے کان فی ما قبلو بیان مریدی الاخرت و مریدی الدنیا مخ کی اللہ بیان فرمائے دا مریدین دا آخرت دا مریدین دا دنیا سوک دا آخرت طلبگار دی سوک دا آخرت طالبان دی سوک دا دنیا طالبان دی ارتا دنیا مدبرتن ورطل آخرت مقبلتن ولکل اہم بنون حضور فرمائے دنیا کوئی کی پشاروان آخرت کوئی پمخرا روان دے ہر دنیا آخرت پار طلبگار دی فکون من ابناء الدین تاکہ دن ابناء شے دن طالبان شے ولازم ابن صرف دنیا طالبان میں کی گئے فإننا عملن ولا حساب
وغدن حساب نور عمل نن عمل سے حساب نشتا صبح حساب روان دل تب عمل نشتا دینو ندا دو قسم مریدان شو لابد لهم من اتباع دعوت الحق لابدی دا دا پار دو دی دا اتباع دا دعوت حقنا او دا چو ندلتا تفصیل دا احکام حقا اگر دعوت حقا جکم دے دا دا احکام تفصیل اللہ تعالیٰ بیانی مخ کے بیان دا مریدین دا آخرتو دا مریدین دا دنیا او بیان دا عقبتو او دا مریدین دا آخرت چی دی ایلی اتباع دا تحقا پکار دا دلتا اتباع دا تحقا دا غی تفصیل دا اللہ تعالیٰ ذکر کئی کنام دا دیرو کو خلاصا تفصیل احکام دعوت الحق دی تفصیل دے دا احکامو دا دعوت حقا من عبادت اللہ تعالیٰ فقط اغداد جو فقط دا اللہ بندگی بکے دبل چا بنکے والاحسان مع الوالدین مور پلار سر احسان کہے والاحسان مع ذوی القربا پلار سر احسان کہے والمساکین وابن السبیل مسکینان سر امداد کہے مسافر سر امداد کہے والمنع عن التبذیر او من عدد فضول خرچینا والاقتصاد فی الانفاق بین البخل والبسط کل البسط دارنگ دا چ اقتصاد دے میں نروی دا پا انفاق کی پا ما بین بخل کی اور پا ما بین بس کل البسط کی نبا کامل بسط کئے نبا چ کم دینو بخل کئے و ان بسط الرزق او بسق دے و تزیقہو فی قبضت اللہ تعالی درزق تنگی درزق قلعوال دا دا اللہ پا قبض قدرت کی دی بین حاتت علمہی تعالی بیان حاتی دا علم دا اللہ تعالیٰ رے والترغیب والترہیب عن الاسراف او ترغیب دے اقتصاد تا او ترہیب دے اسراف نا ونہ عن المنکرات او دا منکرات منع دا دین بزان ساتی ورائت حقوق الیتاما او رعایت دے حقوق دے تیمانو ونہ عن التکبر والتبختر او منع تکبر او دے تبختر نا او رد دے پہ افتراء دے مشرکینو باندے دا دا دی رکو تے دے خلاصہ دا وَقَدَا رَبُّكَ لَا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهِ حکم کر دے رب ستا چا عبادت بن کوئے تاسو إِلَّا إِيَّاهِ مگر خاص تا اللہ لا اللہ دا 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 تو دا حسر ندے نمانا عبادت پا خاص دا اللہ کوئے دا غمانا دے إِيَّاكَ نَعْبُدُو دا علتم حسر راغلے دے او دا مانا دا لا اللہ لا لا الہ لا الہ الا اللہ لا اللہ بیاد دا تپار دا حسر دینم وبالوالدین احسانا وتحسن بالوالدین او تاسو به احسان کوئے وان تحسنوا بالوالدین ان والدین سرا احسان دای خی گرما کوئے خدمت دای کوئے تعظیم بای کوئے اما بلغن عندك الكبر احدما او کلاهما بشرط دی کہ اورسیگی پنیستا باندی یوتن د دین پیرایتا مور دی بڑای شی پلار دی بڑا شی یا دوارا او کلاهما فلا تقل لهما اف دی تو اف موایا ولا تنہرهما او دی رٹما وقل لهما قولا کریما او دی توایا قول کریم نرم خبرا یا بتی یا امی اے پلارا اے مورا دے عزت الفاظ دورت پلار تب پر نامہ ناخلے مور تب پر نامہ بانی چکم دے دا ناخلے دا اف کلمہ چکم دا دا پمانا دا قبحن او دا نتنن دی مانا سردا سوکی دا اف اس میں فیل دے پا مانا دا تدجر تو سرا تمدل شما لکا سوہ او مہ پا مانا دا اسکت او دیمنا دارا جی دادا قبلی ندنون دا افنم دقا سے مسمو دا پا کسری سرا منون دارا غلی دنون ولا تنہرهما دی براتین چا پلارت نپوی غلی شا مرت نپوی غلی شا وقل لهما قولم کریما نو چو افر تا موایا نو دلالتو نصر دا معلوم چلا ولا تضربهما ولا تشتمهما نبی کنزی نبی وحی زنی خلق پلاران وی زنی مور وی زنی پلار تا کنزر کی مور تا کنزر کی دا بنا کوای کنا او دیت با قولی کریم وایا دی عزت الفاظ کنا وقفد لهما جناح الظل او خطا کدید پارا اغا وزر یعنی جانب دا عجزی دا عجزی برتاو بور سرا کئے کدی رتبہ کدی رچت سے پلار دے چکم دے جاہلی او تلو عالم چلے ام بدو پلار احترام ساتے
قتل مقام افسر تو رچے دے او وزیر اعظم چلے وزیر اعلی چلے ام دا پلار احترام بکئی وقر رب رحمهما او دعوائی چا اے زمان ربا پدی رحمو کے کما رب یعنی صغیرہ لکدی زمان تربیت کرو پداہر کی زور کوٹے ہما پور کوٹوالی کے زمان تربیت کرے دے محنتنے کئی دی تکلیفنے برداشت کری دی ربکم عالم بما فی نفوسکم رب ساتھ عالم دے ساتھ میں نفسنی کی سدی کہ خدیو کبد دی ان تکونو صالحین بشرد دی کتا صالحان فانہو کان للاوابین غفورا بے شک اللہ دے دراجی کی دن کو اللہ تک چھو خدے تراجی کی گی اور صالح وی نیکان وی بخون کے دے رحم کو ان کے دے وآتی ذا القربہ حق والمسکین ورک صاحبان اقپل والے تا حق ددو چکم ددو دحق وی دقپل والے سل رحمی دو سر اوکا کہو گئی تو خوراک انتظام اوکا کتوی دو بو انتظام اوکا کہ جامی جامی انتظام اوکا قبل سے مصیبتی داغی دے دفی کوشش اوکا دارن مسکین داغا حقم ادا کوا وابن امن السبیل دارن دا مسافر ولا تبذر تبذیرا او تب تا تا تبذیر مکوا فضول خرچی مکوا پا فضول خرچی سرا پس سرا بالانفاق فی غیر سبول الخیر دا شر پلارو کے مال لگائے کئیو پیسہ دے پا خیر شر کے اولا گولا نو اسراف دے کئیو لکھ روپے دے پا خیر کے اولا گولے اسراف نہ دے لا خیر فی صرف ولا صرف فی الخیر پا خیر کے صرف داندر راضی کرن ان المبذرین کانو اخوان الشیاطین بے شک مبذرین فضول خرچ خلق دا د شیطانان رون دی د شیطان پنخ سے قدم روان دی وکان شیطان دی ربی ہی کفورا اور شیطان دا رب دا پارا اے ناشکر دے کفور دے دا مبالغہ دا پا کافر کی کرن اما تو ایدن نانو تا رحمت من ربی کا پا شرط دے کتیرادو کے دی مذکورینو نا چکم دا مسکنان دی یا چکم دے ابن سبیل دی یا فرد کا ایتیمان دی یا ذوی القربا دی تا سر دغه وخت کې سنی او دین ارادو کې د پاره د طلب د رحمت در ربنا ترجو چې داغه رحمت امید لري د رزق امید دیوی نو فقل لهم قولا میسورا دی تا سانا خبرو کا تنخارات نه ملاو شوی چې ملاو شي د لبه در کما فصل ملا نه د تیار شوی چې فصل لوړم د لبه در کما نور چې کم نرم خبرو تو کما یوش کوای اما ولا تلک مغرورت لانو کے کام مگر دو علاف پل بند کڑے چھے سٹا لا سٹا دا بندی کی کال اور کے خلاص بھوک دے دا کینی دا بخل نہ دے نبخل مکوا ولا تبسو کل البس دے مخور پا کامل خور اللہ سر کی بالکل خورائے زاندگا سے پڑا گوانے پری دے سواد متوکلینونا فتق دا ملوم محصورا تب کین ملامت کڑے چھے منقطی لا شے اندکا تاثر ببیاس نہیں ان رب کا سرق لما یشاء و یقدر باقی در رزق فراخی اور تنگی دادا اللہ قبض قدرت تیرا دادا عیال پڑی دو اپا کمی دو پا دیبانی ندا بے شک رب سا فراخی رزق ارچی ارادی دو فراخی و یقدر اندائی چاہتا ارادوشی دے اندازہ کولو انہو کان بعبادی خبیرم بصیرا بے شک اللہ پخبلو بندگانو بانی خبیر دے خبردار دے او بصیر دے بینا دے فَيُجَازِيهِمْ دِلَ بَدَاغِي مُنَاسِبْ جَزَاءُ سَزَاءُ دَاوَرِكِ نُمْ